چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو جيئن نئين ايندڙ وڊيو اوهان کي جلد ملي وڃي. اسين اڄ اوهان سان سائي ڳيري بابت ذڪر ڪنداسين. انگريزن جي رڪارڊ موجب سنڌ ۾ ٻن قسمن جي ساون ڳيرن جون شاهديون ملن ٿيون، جن جا نالا پهرين نظر ايندڙ پيج ۾ لڳل آهن. پهرين جنس جي آبادي سنڌ ۾ وڌندڙ آهي، جڏهن ته ٻي جنس جون شاهديون سنڌ ۾ ڪٿان به نٿيون ملن. هن جي خوراڪ فروٽ ٿئي ٿي. هي پکي وڻن جي چوٽين تي سج اڀرندي ۽ سج لهندي نظر ايندا آهن. مهرباني.